تنتم بوسرا انكورسن جهه وانتوتو كيف يصلي وانتوتو لا بوهدا نما غمين جهه فقام يلوتو نبيام سديكي قام رسول الله صلى الله عليه وسلم نبيام سديكا مي فاستقبل القبلة ما غين تغلق القبلة فرفع يديه زنك نسيبا حتى حاذتا أذنيه حتى بيبا تغن يغلق تبيبا ثم أخذ شماله بيمينه ريبورنت نبيام كده أقوابغا نيريتغا وتو يلندلا بوس غبغا هنا قال ثم أخذ يعكادبو يا يندان كيت موها تي نسيبا قالبا بوس غبغا نبسان دالا هانتين تابا حديث بوغاو yampane donc yamba kile ko sunanun nasa'i wa yampale to ngomne ne de yele ta kabe hadisin we bale san yele woto haya le bra yambane wende sunanun nasa'i pama mangul sem ya pagul samba pagul sa nkara samba pagul sa yamme hinzi we mitga ka ngam mo ko to parundo la pagul sa